السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ اے جیڑھا ہݨ شاہد لنڈ دا قتل تھیے، اس تے ݙو ویڈیو میں پہلے بݨائی ہن۔ اڄ اوندے تے میں تریجھی تے فائنل ویڈیو بݨیندا پیاں۔ دوستو، تہاکوں پتہ ہے کہ جیویں کشمور دا علاقہ ہے، تاں اتھاں وس لڳدے پولیس والے وی نہیں ویندے، تاں سارے انفارمر اتھاں کتھوں آئے؟ ساکوں وی لا محالہ سوشل میڈیا دا سہارا گھنݨا پوندا ہے، یا جیڑھے کوئی یار دوست ہن، انہاں کول کجھ معلومات بندہ گھن گھندا ہے۔ تاں ایندے وچ کوئی جیویں جیویں نویں واقعات سامݨے آندن، اوویں میں تہاݙے نال شیئر کرینداں۔ کل ہک ویڈیو آئی ہے دوستو، سوشل میڈیا تے، تساں او ݙٹھی ہوسی کہ جیڑھے ویلے عمر لنڈ پولیس والاں کوں گرفتاری ݙیندا ہے۔ کیویں ݙیندا ہے، میں تہاکوں اوندی ہݨ تفصیل میں ݙسینداں۔ او دوستو، رات the time ہئی، تقریباً 7، 7:30 وڄے اس بندے واردات کیتی ہے۔ جیڑھے شاہد لنڈ کوں اس قتل کیتا ہے، اتھوں اے نکلے، ایدا چھوٹا بھرا ایندے نال ہے۔ اے اتھوں نکلن، اتھاں اس رابطہ کیتا ہے پولیس والاں نال کہ میں کم کر چھوڑا ہے تے میں آندا پیاں۔ انہاں آکھیا کہ فلاݨی پل دے اتے توں آ ونڄ۔ اے جیڑھے ویلے پل تے پہنچے، او انتظار وچ ہے۔ ویڈیو دے وچ تساں ݙیکھسو کہ گݙی کھڑی ہے پل دے ہک پاسوں، لائٹ ٻلدی کھڑی ہے، پولیس والے انتظار وچ کھڑے۔ ݙوجھے پاسوں وت عمر لنڈ آندا ہے۔ او جیڑھا ڈی ایس پی ہے یا ایس پی ہے، اس کوں او تھٻی پا کے ملدا ہے تے وت اوندی کنڈ تھپ تھپیندا ہے عمر لنڈ۔ آہدے پاݨی ݙیو۔ ڈی ایس پی آہدے اس کوں پاݨی پلاؤ۔ منرل واٹر دی بوتل کھول کے اوکوں آہدے ہاں پی۔ اتھاں او شک کریندا بھئی ایندے وچ کوئی زہر وغیرہ نہ ملایا ہووے۔ وت او پچھدا ہے انہاں کوں پاݨی صاف ہے؟ او آہدن صاف ہے۔ او پاݨی پیندا ہے۔ ہک پولیس والا اس کول بیگ گھنݨ لڳدا ہے۔ او آہدے بیگ کوں ہتھ نہ لا۔ انہاں دا جیڑھا آفیسر ہے، او وی آہدے بیگ کوں نہ چھیڑ۔ ہݨ او کلاشنکوف اوندی جھولی چ ہے۔ بیگ کھلیندا ہے، شاپر کڈھدا ہے، اوندے وچ ہک سیب ہے۔ سیب کوں ٻاہر کڈھس، اس کوں پاݨی نال دھوتس، سیب کھاوݨا شروع کر ݙتس۔ اس توں بعد او جیڑھا صاحب ہئی، او آہدے یار کجھ کھاوݨ دی ہے، چوکی توں پتہ کرو، ݙیو اس کوں، نہیں تاں اس کوں کوئی بسکٹ وغیرہ ݙیو۔ اتوں پچھدا ہے نال والے چھوہر دا بھئی اے کون ہے؟ او آہدے کہ اے میݙا چھوٹا بھرا ہے۔ او آہدے میں اتھاں اوطاق تے ڳیاں بیٹھک تے، تے میں اتھاں پورا براسٹ شاہد لنڈ دے اتے خالی کیتا ہے۔ اتھاں میݙی گولی مشین دے وچ پھس ڳئی ہے، نہیں تاں میں وہاب تے امین کوں وی ختم کر ݙیواں ہا۔ میݙی مجبوری ہے جو میݙی گولی رائفل وچ پھس ڳئی ہے۔ وت او آہدے یار میں او گولی کڈھ گھناں۔ پولیس والے آہدن ساݙا خیال کریں۔ اس توں بعد او پچھدن کیویں واقعہ تھیے؟ وت او آہدے بھئی اتھاں دے دوست وغیرہ ہن، کوئی ملݨ آئے ہن دوست وغیرہ، تے کجھ اے آہدے پئے ہن بھئی او وی ساتھی ہن عمر لنڈ دے۔ ہݨ انہاں جیڑھے اوندے مہمان ہن، اوندے وچ عمر لنڈ دا ہک سکا بھݨیجا وی شامل ہئی۔ بھئی انہاں کوں شک نہ پووے۔ جیڑھی مہماناں دی روٹی وغیرہ بݨاوݨی ہئی، تاں او روٹی وی اس آپ بݨائی ہے۔ اس توں بعد جیڑھا نا اس فائر کیتن تے اتھوں نکل آئے۔ ہݨ اے ڳالھ بالکل کلیئر تھی ڳئی ہے تہاکوں دوستو پتہ ہوسی کہ پہلی پہلی جیڑھی میں ویڈیو بݨائی ہئی، اس ٹائم میں تہاکوں ایہا ڳالھ آکھی کہ اے پولیس آلاں دا سارا کم ہے۔ اے جیڑھی 1 کروڑ روپیہ انعام والی جیڑھی لسٹ بݨی ہئی، اوندے وچ 20 بندے شامل ہن۔ سر فہرست جیڑھا ہئی نا، او شاہد لنڈ ہے۔ اس توں بعد اے سوشل میڈیا دے اتے آ ڳئے۔ تاں ویڈیو ݙٹھی ہوسی کہ اس ڈی I جی کوں دھمکی ݙتی ہئی کہ میں تیکوں اپݨی جتی دی نوک تے رکھداں۔ ہک ادارے دا سربراہ، پورے پنجاب دی پولیس دا سربراہ، کہ اگر اوکوں ہک بندہ آکھے میں تیکوں جتی دی نوک تے رکھداں، اگر او ادارہ خاموش تھی ونڄے تاں وت ادارے دے پچھاں کوئی شے نہیں بچدی۔ انہوں وت اے دھمکی ݙتی کھڑوتا ہئی، اپݨا شیخاں کوں وی ݙتی کھڑوتا ہئی کہ 50 لکھ روپیہ گھنساں تاں تہاکوں شکار کرݨ ݙیساں۔ پولیس آلاں کوں دھمکی ݙیندا ہئی، مخالفاں کوں ݙیندا ہئی۔ سوشل میڈیا دے اتے اے بندہ جیڑھے آئے، ہر پاسے جیڑھا نا، اے دھمکیاں ݙتیاں۔ ادارے وت مجبور تھی ڳئے کوئی قدم اٹھاوݨ واسطے، کیونکہ اتھاں پولیس دی عملداری کونی۔ ہک پروسیجر بݨدا ہے، ہک طریقہ کار بݨدا ہے، اس دے مطابق جیڑھا ہے نا، ٻہہ کے لائحہ عمل بݨایا نے تے ایندے جیڑھے ارد گرد ساتھی ہن، اوندی لسٹ بݨائی نے بھئی کیڑھا ایندے قریب ترین ہے۔ اے بندہ وی قریب ترین ہے۔ وت اس نال معاہدہ کیتا ڳیا کہ اساں تیݙے سارے مقدمے کیس ختم کر ݙیسوں۔ اتھاں میں توں پچھدا کہ لنڈ جیڑھے ہن نا بھئی، او میݙے گھر دے اتے حملہ کریسن، تے اوندا کی کیتا وے؟ او افسر آہدے کہ جیڑھی تیں لوکیشن بھیڄی ہئی لنڈ وستی دی، اتھاں سارے بندے پہنچ چکے اوندی حفاظت واسطے۔ وت اس ویڈیو دے اینڈ which تساں ݙیکھسو کہ او جیڑھے پولیس آلاں دے دفتر ٻیٹھا ہے، مشین وت اوندے کول ہے۔ ہݨ نہیں پتہ کہ ایندے نال کے حشر تھیسی، لیکن ایندا انجام وی غلط ہوسی، ٹھیک انجام ایندا وی کونا ہوسی۔ جتنے یاراں نال جنہاں جنہاں غداری کیتی، رزلٹ اوندا ٹھیک نہیں نکلا، پکی ڳالھ ہے۔ اے جیڑھے او ہک بندوق ہوندی ہے نا، اوندا بندہ راؤنڈ استعمال کریندا نا، جیڑھے کارتوس جیڑھے ٻاہر کڈھدے نا، او چلایا ہوندا، او بیکار ہوندے کوں بھکا ݙیندا۔ ایندے کول جیڑھا کم گھنݨا نے، گھن گھدا نے۔ اے ہݨ ہک چلا ہویا کارتوس ہے۔ اس دی ہݨ مزید ویلیو کونی، کوئی ایسا مسئلہ کونی کہ بھئی ایندے کول ہݨ کوئی ٻیا کم گھنسن پولیس آلے۔ جیڑھا انہاں دا مین مقصد ہے، او انہاں پورا کر گھدا ہے۔ تے دوستو، اڳوں ہݨ تساں ݙیکھسو او ویڈیو جیڑھی عمر لنڈ تے پولیس آلاں دی ہے، تاکہ تہاکوں ساری سچویشن دی سمجھ آ ونڄے۔ تے میکوں ݙیو اجازت، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ دوستو۔ تے تساں اے ویڈیو ݙیکھو۔ ایسے ہی سر، ایسے ہی۔ ہاں جی، ہاں جی، نہ سر، ان کا کوئی کام ہے، نہ ان کی کوئی فورس ہے، نہ ان کے کوئی بندے ہیں۔ میں نے، اور وہ بھی مانتے اس بات کو کہ میرا کام ہے، تو میرا کام تو جناب کا کام۔ نہیں، بالکل، میں جناب کے ساتھ اچھا ہوں سر، میں وہ تو بالکل نہیں سر، نہیں، اس طرح نہیں سر، اس طرح نہیں سر، نہیں۔ میں نے ان کو سر یہ جو میں بتا رہا ہوں نا، یہ میں نے ان کو اس کے گھر ادھر ہے، بچے ادھر ہیں، کل کو یہ نہ ان کو نقصان پہنچے، میں اس کو کام کر رہا ہوں۔ اور میں اپنے ڈی پی او صاحب کے ساتھ اس میں رابطے میں تھا، ان کو بتاتا رہ گیا سر، ان کی اجازت سے جاتا رہ گیا سر۔ جی۔ جی سر، جی آ گیا سر، جی سر، وہ آ گیا، میں اسے بولا۔ جی، وہ ریویو ہو گیا۔ آ جا میرا پتر۔ ہوش کوئی، پہلے پاݨی پلا۔ پاݨی پلاؤ یار۔ مر ڳیا۔ بسم اللہ۔ پاݨی پلاؤ پتر، پاݨی پلاؤ سر۔ مال بھرواݨ نہیں تے میں جوتا۔ پاݨی ݙیو یار، پاݨی۔ چھوڑ دے، چھوڑ دے۔ رہݨ دے، سامان ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بھیݨ بھرا سارے روندے پئے، میں فون رابطہ تیرے وزن واسطے آ ڳئے۔ پاݨی صاف ہے۔ ٹھیک ہے، زیادہ نہیں کرنا یار۔ آرام نال، آپ کرو۔ تسلی نال پتر، تسلی، تسلی۔ ٹھیک۔ میرا پتر، اللہ کرے۔ کھاݨ نوں کوئی شے ہے بیٹا؟ میں سر چیک کریں نا۔ یار، چوکی والے کیڑھے؟ میری صرف ایک ہمبل ریکویسٹ ہے سر، تھوڑا جیہا تلے ٻہہ ونڄے۔ ہاں، آ جا بیٹا، تھلے ہو جا۔ جگہ چھوڑ دے۔ نہ، نہ۔ پیر چرخا بنا دے۔ بے ہوش، بڑے بڑے۔ ہک نال بھڑے ہاں۔ اے میرے اتھاں کپڑے وچ گولیاں لڳا لینی ہے اتھوں۔ کوئی میں اتاق دے وچ پورا رپٹ بݨے، مشین کم نہ ݙتا۔ ہر مشین دا گولی تے میں کڈھ گھنا۔ کیا حال نام ہے بیٹا؟ کوئی نہیں۔ مشین یا گولی پھسا ݙتا۔ میں ہی دے وچ امین وی ویندا ہا تے وہاب ݙوہیں ویندے ہن۔ مالک۔ امین تے وہاب بندے ہن وغیرہ۔ آ بیٹھے ہن اوندے وچ، یار دے وچ۔ قابل میں نال رابطہ کر۔ ایہدے نال وی رابطہ کردا رہ ڳیا، اوہدے نال وی کردا رہ ڳیا۔ اور اوہنوں ݙسدا رہیا، میں تینوں لوکیشن ݙسدا ایہدی۔ اچھا۔ او اس وقت ایہنوں کوئی نہیں۔ میں شہنشاہ چانڈیے 100 کال کیتے۔ اوہ فون آ ڳیا، آندا پیا ہم۔ میں آکھیم جوبلی یار کہندی ہم شاید کو ماری۔ کھاݨ نوں یار کوئی شے اتھے پیا نہ کوئی۔ چوکی دے پچھو۔ چوکی توں پچھو یار، کھاݨ نوں کوئی شے۔ بسکٹ وغیرہ پئے اس میں کوئی شے۔ کوئی شے کھاݨ نوں۔ اوئے پاݨی ہور دے ݙیو، ݙیو، ݙیو۔ اوئے بسکٹ کن ݙیو، ہک ݙوہاں میں ہک بن چاہیے ونڄو۔ بسکٹ تھے رہا۔ ہاں، چھوٹو بھائی توں آ یار، توں آ۔ میرا رووݨ تے میرا فون ہوݨ۔ خدا کو میرا کہ یار بیٹا پہنچا۔ یہ چھوٹا ہے؟ ہاں، چھوٹا ہے، میرا بھائی ہے یہ۔ ہاں۔ ہݨ ایکوں پہنچاوݨے اتھاں گھر؟ گھر پہنچاوݨے کریندے پن۔ او میرا جیکا یار اتھاں رکھ ݙتے نے بندے۔ اپݨا برادر نا جیڑھا، او لونڈے نا۔ جیڑھا لونڈ منا ون نمبر دے۔ جیڑھا توں نشانی ݙسی ہے نا وستی دی، جیڑھی وستی دا توں ݙسیا نا، جمال دین تے لاندے چھوٹے چھوٹے میرے ٻال نشوم نشوم بالکل۔ ہاں، بالکل نشوم نشوم۔ انہیں کوں جو مار ݙتے۔ میں پتہ نہیں کدوں چیک کر۔ میں اتھاں، میں توں ݙسیا جیڑھا توں جمال دین تے لاندے پاسے 4-5 کلومیٹر تے لنڈاں دی وستی ہے۔ ہاں، ہاں۔ اتھاں ہی بھیج ݙتے ہن بندے نوں۔ ہے کھاݨ نوں کجھ؟ کوئی نہیں سر، وہ تو کوئی تے گزارا تھی ویسے شام کوں۔ چلو، کوئی نہیں، چلو، صحیح ہے۔ ٻال کڈھ چھوڑے تھے نا، شام کوں جو میرا بھانجا جو آیا، میں یار روٹیاں آپ پکیندا پیا، وہ روٹیاں کھا کے چل، لیکن بڑی شک نہ کرے نا۔ ہم میرا بھانجا انہاں دا بالکل یار کیا قریبی ہا۔ جی ہاں، جی۔ گڈی بہہ ڳئی، لوکاں دی۔ میرا سوئی دا چونک کوئی نہیں۔